السلام علیکم، میں محمد اختر، تساں دیہدے پئے یوٹیوب چینل ٹریکٹر چک دا۔ آغاز توں بسم اللہ، انجام خدا جانے۔ جتھاں تہاڈا پیر اتھے تہاڈی خیر۔ تساں پچھے ٹریکٹر دی آواز سن گھدی، ٹریکٹر دی آواز سن گھدی تے ہن کنڈیشن ٹریکٹر دی چیک کرو تسلی نال تے چیک کر گھنو۔ اوہ توں بعد تہانوں بیک سائیڈ ڈکھینے، مکمل ویڈیو ڈکھیسوں، تصویراں ڈکھیسوں۔ ٹریکٹر 2011 ماڈل، جلدی چینل کوں سبسکرائب کیتی آؤ۔ تے ترے کڑا چ رم اے، ٹوٹل ٹریکٹر جینوئن جینوئن حالات وچ کھلا۔ کنڈیشن تلے اتے بالکل 14، 13.5، 14 نے پاس تھیندی اے۔ باقی تلے دا رنگ ڈیکھو، بہوں پکا رنگ دتا اے، صاف ستھرا ٹریکٹر اے۔ نمبر پنجاب دا لگا ہویا اے، 2011 ماڈل، قیمت بالکل مناسب اے۔ ٹریکٹر تسلی نال ڈیکھو، کنڈیشن تھوڑی ماشاءاللہ ٹریکٹر بہوں صاف ٹریکٹر اے۔ سیلف سٹارٹ اے، تلے ٹائمنگ وغیرہ تہاکوں ڈکھینے۔ ایہہ ڈیکھ لو، ٹائمنگ بہوں پیاری رنگ دتا اے، باقی تلے اتے رنگ بہترین ٹریکٹر دا، کنڈیشن اچھی۔ باقی تہاڈے سامنے گیئر، سٹیئرنگ بالکل صاف ستھرا پھلاں والا۔ باقی کنڈیشن تہاڈے سامنے۔ ایہہ تصویراں ٹریکٹر دی مکمل لک چیک کر سکدے ہو، کنڈیشن بالکل صاف تے ستھری۔ ٹریکٹر تساں تسلی نال ڈیکھنا اے، ٹریکٹر کم تے چلن والا ٹریکٹر اے، تسلی والا ٹریکٹر اے۔ جس میں ترے کڑا چ رم، سوہنا رم، صاف ستھرا رم۔ تے 14، 15 نے رم گھدی کھلا۔ ٹائر پچھلے 10 نے، اگلے 12، 13 نے۔ پچھلے ٹائر 10 نے۔ انجن گیئر اس دا پورا ہوسی، سیلف سٹارٹ ہوسی۔ انجناں دا، گیئر دا، حصے دا اکا پورا ٹریکٹر ہوسی۔ ایہہ کنڈیشن تہانوں ٹریکٹر دی ڈکھیندے پئے آں، 2011 ماڈل، 640، قیمت بالکل مناسب ہون والی اے۔ ٹریکٹر تساں تسلی نال ڈیکھنا اے، کنڈیشن اچھی دے وچ اے، صاف ستھرا ٹریکٹر اے۔ جس پیارے بھائی نوں پاس آوے، میرے نال رابطہ کرے، بالکل مناسب قیمت وچ گھنا کے ڈیساں۔ باقی ٹریکٹر دا رنگ شنگ تہاکوں ٹائر پچھلے اگلے نظر آندے پئے ہوسن۔ ٹائمنگ دا رنگ، تلے رنگ، اتے تلے بالکل صاف ستھرا، سیلف سٹارٹ، ہانڈا ٹو بلاک، ہر چیز اپنی، پنجاب the number copy بنی ہوئی۔ تے ایہہ تسلی نال چیک کرو۔ جس بھائی نوں پاس آوے، رابطہ کر کے آ سکدا اے، گھن سکدا اے۔ کنڈیشن بہت صاف ستھرے ٹریکٹر دی اے۔ ٹریکٹر دی تساں ایہہ کنڈیشن ڈیہدے پئے وے، تہاڈے سامنے ٹریکٹر دی مکمل اک سائیڈ ڈیکھ گھدی، تہاکوں دوسری سائیڈ چیک کرا دینے آں۔ ایہہ جالی وغیرہ اتے وچ سیلف سٹارٹ بیٹری، اگلے ٹائر تہاڈے سامنے، پچھلے ٹائر تہاڈے سامنے۔ ٹریکٹر دا شو بالکل صاف ستھرا، ٹوٹل جینوئن حالت دے وچ۔ قیمت دی گل کراں تے قیمت بالکل مناسب اے۔ قیمت تقریباً اس ٹریکٹر دی 18.5 لکھ روپیہ، 11 ماڈل، 18.5 لکھ روپیہ، بالکل مناسب قیمت دے وچ ٹریکٹر فار سیل اے۔ مالکاں دی مجبوری اے، جس بھائی نوں پاس آوے رابطہ کرنے آوے نے۔ نمبر دیندا پیاں، ڈوہاں نمبراں تے رابطہ کر کے، واٹس ایپ نمبر اے، آ سکدے وے۔ اللہ حافظ۔